Dubbatu ammoo namni qishnaatti godhe kafruu irratti ragaan jecha Rabbiiti. قل بالله وآياته ورسوله. Sa Rabbii fi aayaata Rabbii fi rasuulatti kuntum tastahzi'uuna تستهزئون. Aboo gudhan ju'u nurraa uskamaaniin jaaban. Aayaata Rabbii fi ammoo Rabbii fi rasuulatti qishnaa gootanii laa tactadiruu wahuu watwaatina kafartanii jirtanii eega amantan boodaa jechu. Namni Rabbi qishnaa godhu takkaa Rabbi arrabsu, aayaata Quraanaa qishnaa godhu takka aayaata Quraanaa arrabsu, rasuula qishnaa kan godhu takka rasuula ha arrabsu, kafree eega amane boodaa kafre jechu. Tanaafuu namni Rabbi rasuula arrabsinaan ni kafra, diinni isaa halaali. Aayaata Quraanaa arrabsinaan ni kafra, diinni isaa halaali. Ulamaa diinittiis ulamaa diin yoo arrabse kan dantaan duniyaa hedduu hin jirre, kan waan namni wal baduuf wal hin badin diinumaa jecha yoo jibbe akkuma rasuulaatii numa kafra jechu. السابع السحر. Wal falfaluunis nama kafarsifti. ومنه ومنه فلفل مرة الصرف نما والجالة والجبسيس الله نما درا والجالة غرغر ديبسني والجبسيس والعطف نما درا والجب والجالة سونيس فلفل قراني أمور خوارق للعادة تكون عند أقوال وأفعال يمكن معارضتها بمثلها فهي حرام جانين. فلفل برون برتون برسيسون اتدلقون كفر ما نما فلفل قرون أقون لقبان جاني لقومسون نما كبر سيفتي. فمن فعل أو رضي به كفر. فمن فعل نمني فلفل دلك تكاو فلفل هنا جالتا كفر أمنتي الربي. والدليل قوله تعالى رقان جتش ربيتي وما يعلمان من أحد. وما يعلمان هاروتي ماروت مليكو ولا من سوان برسيسا تقو المنا ما فلفلا برسيسا حتى يقولا جأملي إنما نحن فتنة فلا تكفر. إنما نحن فتنة رب بيام مكر فنتن إرجي فلا تكفري فلفل برتين كفريني إيغاسو فلفلنا ما كبر سيسي چوبا. الثامن صدتيفان مظاهرة المشركين. مظاهرة المشركين جچو دين كافرا ملسو بربادو فارو كافرا ملسو بربادو ومعاونتهم كافرا غرغرفتو الاسلام الله دين اسلام دين كافرا اسلام الرت الغدو بربادو كافران اسلام الر غرغرفتو بربادو اكا جيسان غوسي صابر اكا هدان غوسي صابر اكا بياباسان غوسي صابر. والدليل قوله تعالى رغان جچ ربيت ومن يتولهم منكم. نمني كافرا انتيفته نمني كافرا جالته هذا اباه آتاتو كافرا نمني جالته انتيفته فإنه منهم. إني كافر ما كافرا وجد لغچو جرمالي جالتني غرابو فچون هنجرو جچ. إن الله لا يهدي القوم الظالمين. كافر رب قجلچون فيني جلسو فدي. التاسع سيلفان من اعتقد. من اعتقد نمني أن بعض الناس قرينما يسعه الخروج. شريعة محمد رابهون بقى في شريعة محمد رابهون بنا في حلالي في نمني عادلا نمني عادي قرين نما شريعة نبي محمد يوديسه الراچ به أكمرات أتخا بقى في نمني عادي. كما وسع الخضر عن شريعة موسى رضي الله عنهم. كما وسع موسى بقبلتت خضري بقبلتت بريام بن مالكان نمجام شريعة موسى رابهون أكبك أتي الرابهون بقى نمني جيفا وكافر الله شريعة دي سني جلاچون نتا نمني جيني كفر جيچو خضري في موسى نسان نبيو تلاما نبيو تو گجان توحید ما tokko malee shari'aan isaanii adda. Duuba yoo shari'aan isaanii adda taate wal jala yaa'an hin jedhaniin. Kulliin nabiyyoota toohinni isaanii tokko shari'aan isaanii addamu. العاشر العاشر kurnaffaa waan nama kabarsiisurraa waan islaaminaa diigurraa al-iraaduu toohida rabbii irraa garagalu. دين ربي توحيد را غرغلو براتو را غرغلو اتدلغو را غرغلو لا يتعلمه نمن براتو ولا يعمل به وان برزتي سندلغ براتو دمنان وان برزتي دلغو دمنان نما كبرا منتي رابا. الدليل قوله تعالى رغان جچ ربي ومن أظلم ممن ذكر بآيات ربه ومن أظلم أن ترى كافرا أن ترى ظالما أن ترى جلا نما قرآن ربي تنقر فمي إرى غرغلر خجل عن جرا هنجرو إنا نتمو من المجرمين منتقمون كافر الراهلو بهودا أجا ربي حلون كي يهنافو نما أركان درب كفره نما هركن درب مرتدی ته نما هركن درب مشرک ته حلور رماهم باجا. ولا فرق في جميع هذه ولا فرق غراغرم بان انجرو ادوان اسلامنا ديغو هنا هندق وان اسلامنا ديغو خرنا هنا غيزتي غراغرم بان انجرو ادو قشنا دلقوتي في iddoo irraa dhugaatii fi iddoo kan sodaate illal mukraha dirqamaa maleedha. Qishnaadhaaf yoo dalaydees waan nama kabarsiisu hurna kana qishna yoo taate qishna yoo dalaydees sirraa dhugaa yoo taatees sodaadhaa yoo gootees yoo nama dirqame taate malee numa kabartaa jedha. وكلها من أعظم وكلها كل وان نما كبرسيسا خرنغني إرى غرقداوان صداتهوتي إرى غرقداوان صداتموتي إرى هدوان أركماتهوتي جر خرنغني إرى غرقداوان صداتموتي وان صداتني في الرأي إرى هدو وان أركماتهوتي فينبغي نما إسلاماتي نبرباكسا أن يحضرها في الرأيقون وان كرنن نما كبرسيزوهنا في الرأيقون ويخاف منها صدات لبو سارت. نعوذ بالله رب التمغن من موجبات غضبه وان آري ربي دلنصو ربي قدر ربي مغن وعليم عقابه قطعة ليس وان في در رب مغني. خذ عقيدتك عقيدة في قرآن حديث الرابرت كتاب جولة واني امنتي رابرة قرآن ما في حديثا امنتي تيسن قرآن في حديث صحيح الرابرة خجو قرام ديما. بسم الله الرحمن الرحيم. آية شروط قبول العمل ولاغان دلغان اتنما قبلمودا. سؤال. Su'aal gaafi. ما هي شروط قبول العمل؟ Ulaagaan dalagaan qeebalamuudha. Ulaagaan dalagaan qeebalamuudha keessa kaayama. Maali ulaagaan dalagaan namaatti qeebalamtu? جواب. Deebisaan ulaagaan dalagaan itti qeebalamtu Rabbi biratti waa sadii jechuudha. Dalagaan ulaagaa itti qeebalamtu qabdi. Ulaagaan dalagaan Rabbi biratti itti qeebalamtu waa sadii. Tokkoonsaa الإيمان بالله. Rabbii tokkicha dhugoomsuudha wa tawxiiduhu tokkoomsuudha. قال الله Rabbi تعالى. dhugoomsuudha wa tawxiiduhu Rabbi tokkoomsu. Rabbi kaju. إن الذين آمنوا وعملوا الصالحات. Warreen keeysaa duubaan tole, keeysaan imaanaan kan tole, gubbaadhaan ammoo dalagaadhaan kan tole, dalagaa gaarii shari'aa gaxxamtu ka dalage jechuudha. كانت Ogga لهم salaatan, yogga soommanan, oggu khayrii waan feetee waa taatu dalagan akkuma shari'aan jettu dalaguudha laata. If dabarsuun taatu haye. كانت لهم جنات الفردوس Jannanni نزلا. firdawsiidhaa qubsuma taheefi warra imaana qabu kan dalagaa gaarii qabu galmiti isaanii manni isaanii jannatul firdawsiidha jedha. وقال رسول الله صلى الله عليه وسلم. Rasuula akka jee. قل آمنت بالله. Nama tokko hamee waan haadhaami yaa ergaa Rabbi waan duniyaa fi akhiran naa tolu naa dhaami kajeen akka jee Rabbi amane ji'i summa saqim duuba diriirii jechuudha. Rabbitti amane ji'i summa saqim diriiri bilzuumi minhaaji shari jechuudha. Akka shari'aan jettu qabatuudhaan diriirii. رواه مسلم. Hadiisa Muslimii qaba. الثاني. الإخلاص دلقا قلقليس. وهو العمل لله. إيه هو العمل لله دلقا رب ما افتهو. من غير رياء. من غير رياء عن أركني خنيان. ولا سمعة. عن لقيني خنيان. قال تعالى. دلقا رب ما جتش دلقو أركا لقيتين ما خنين بربان لا عن لقيني عن أركني خنيان ربي كجو. ليعبدوا الله. إلا ليعبدوا الله جي إلا ليعبدوا الله رب جبروا ملي مخلصين له الدين عبادة ربي يقول كل ليسان جل. الثالثة الموافقة. صدفان أمو وندلقنتني قطموا والرسول فين قطموا. قال الله تعالى. وندلقنتني والرسول فين قطموا رب العالمين أنا كجو. وما آتاكم الرسول. وما آتاكم الرسول جي والرسول سني خن تكاو سنتين دفع آكام دين الرا توحيد الرا فخذوه فلدا وجوبا واجب ما فلدا وواجبا خيست سنن ما دام فلدا وان سنة خيست وان إني الرئيس دورك الرافقاتنا حرام كيست واجب ما نجج. وقال صلى الله عليه وسلم. أما رسولنا كجي. من عمل عملا. نمني درجات كدلك يسرك كان انتهين دين كيني. وهو رد. من عمل عملا نمني درجات كدلك ليس عليه أمرنا غدين كيني رد تنجر فهو رد نسر رد فما الران قبلم مسلمي أوديس. سبحان الله. الدروس المهمة برموت جبا بقوتو بياتي وجيتشو عبد العزيز بن عبد الله بن بازي كاي. بسم الله الرحمن الرحيم. ها يا إسحاق قرأ. مجافاة العبدين. Mujaafatul adudayni irree lamaan humna lamaan irree lamaan cinaacharraa fageessu hogguu sujuudan hogguu rukuu'aatis irraa fageessu. والبطن عن الفخذين. Walbaxna garaa kana sarbaa lamaan irraa fageessu. والفخذين عن الساقين. Jima sarbaa lamaaniin mogolee irraa fageessu. في السجود. Yogga sujuudan jechuudha. Harka cinaacharraa fageessan, garaa sarbaarraa ol kaasan, sarbaa ammoo mogolee irraa ol kaasan, akkasii addaa ba'anii sujuudan. رفع ذراعين. Dhumdhummee lamaan fageessu. عن الأرض. Dachirraa fageessu kasareetti ciqilee tee lafa nafinja. حين السجود. Yoggaa sujuudu. جلوس المصلي. Namni sagadu kun taa'uudha. على رجله اليسرى. Miila isaa ka bitaarra taa'u. مفروشة. Afamtuu haala taateen irra taa'u. ونصب اليمنى. Mirga dhaabu. في التشهد الأول. Attayyaata duraatii fi وبين سجدتين. Sujuuda lamaan iddullaal keeyfiyyaa. Namni sagadu miila bitaarra taa'a. Miila bitaadhaa afateerra taa'a. Ka mirgaa ammoo ni dhaaba. Attayyaata duraatii fi hoggaa teessuma sujuuda lamaan iddu'u. التورك في التشهد. التورك kurnaffaan ammoo taa'aa isaarra taa'u. في التشهد الأخير attayyaata boodaa keessatti. في الرباعية. Salaattii rakaa afuriitii fi ta sadi sadiitis. وهو الجلوس. Tawarrukni kun immoo taa'uudha. على مقعده. Alaa maqaadatihi taa'aa isaarra taa'uudha boo. وجعل رجله اليسرى. Waja'alu rijlihi al-yusraa miila bitaa godhu. تحت اليمنى. Mirga sarbaa mirgaa jala godhu. ونصب اليمنى. Mirga immoo dhaabu. الإشارة بالسبابة. 11ffaan ammoo quba arraabduu ja'an kanaan ishaaraa godhu. في التشهد الأول. Attayyaata duraatii fi lamaffaattuu. من حين يجلس. Arrabsituus ni jedhaniin, arraabduus ni jedhaniin. Hogguu taa'urraa qabii. إلى نهاية. إلى نهاية التشهد amma taxiyyaanni dhumutti quba kanaan ishaaraa godhu. وتحريكها. عند الدعاء يقول رب خدت إلا الله وقجمه صصاصو. أكاسي قباس مسبيان صصاصون شيطان الرجبد هبل الشيطان الإبديان. أما القبا خنا وني صصاصني هدسا أونت الرع أونني ولجير. وقو قبا سن أكاس قوته شيطان أريته قلبني سلافته. الصلاة وتبريكه. 12ffaan ammoo الصلاة صلاة النبي بوسو والتبريك جيبو. والتبريك. بركة بوسو. على محمد. محمد في عشني محمد الربوسو. وعلى إبراهيم. إبراهيم في أسكى إبراهيم الربوسو. في التشهد الأول. في التشهد الأول التيادة درا خيزت. الدعاء في التشهد الآخر. التيادة بودا خيزت رب غنجو. الجهر بالقراءة. قراتي الفون. في صلاة الفجر. صلاة جنما خيزت الفون. وصلاة الجمعة. صلاة جمعة خيزت قراتي الفونني قرأو. وصلاة العيدين. عيد لمان خيزت الفونني قرأو. والاستسقاء. أقوبا بربادنيس. وفي الركعتين. ركع لمن درا خيزتيس. من صلاة المغرب والعشاء. صلاة مغربا في عشاء. الإصرار بالقراءة. 15ffaan ammoo hinqitii godhu. بالقراءة قراءتي هنجتي قلو. في الظهر والعصر. صلاة الظهر في عصر غيثت. وفي الثالثة ركعة صدفة غيثا مغرب الرا. والأخيرتين ركعة لمن بودا غيثتيس. من العشاء. عشاء الرا هنجتي سر الصوت قرأ. قراءة ما زاد عن الفاتحة. خلجان أمو قراءة ما زاد وان دعم قرأوا فاتحة. من القرآن. قرآن الرا فاتحة ملي قرؤون سنة. مع مراعاة بقية ما ورد من السنن لا. إيجتشو وجه. وان دفع خران بي سنة وني راوان دفع. Salaata keessa waan dhufe eeggataa. سوى ما ذكرنا. Waan dubbanne malee waan jiru. ومن ذلك Waanuma dhufe sanirraayi. ما زاد على قول المصلي. Jecha nama sagaduurra wanni ida'amee sunna. ربنا ولك الحمد. Rabbanaa walaka alhamdu jechuurra lama jechuun sadii jechuun sunna. بعد رفع من الركوع. Ba'da rafi eega rukuwarraa ol deebi'e. في حق الإمام. Imaamaa fi nama kopha ma'muumaafis. والمنفرد. Ka kophaa sagaduufis. فإنه سنة. Sunnaa nabiin akkas godhe. ومن ذلك أيضا. Ammaa sunnuma sanirraahi. وضع اليدين. Harka lamaan jilbarra kaayuun rukuwa keessatti. مفرجتي الأصابع. Mufarrajatay jibo. Mufarrajatay asaabii qubbeen addaa bahaa ta'a. حين الركوع. Oggaa ruku'a jilbarra kaaya. سبحان. Matnis bilcheeffadha. Bakka nagarsiise kana. Maal jedhani? أصول الإيمان كرامة محمد بن عبد الوهاب كاي هايا. بسم الله الرحمن الرحيم. هايا. وعن عبد الله بن عمرو رضي الله عنهما قال. وعن عبد الله بن عمرو راهين وديس رب الرافدوني. قال رسول الله صلى الله عليه وسلم. رسول النجي. لا يؤمن أحدكم. Tokkoon keessan iimaana guutuu mi'aawaa hin amanu. حتى يكون هواه. Hawwadaansaa fedhiinsaa hamma ta'utti. تبعا لما جئت به. Waan dhufeen jala deemaa hamma ta'utti iimaana gaariin amanu. رواه البخاري في شرح السنة. بخار رواه البغوي يجيبه. إمام البغوي أوديس. شرح السنة كتاب جانب. وصححه النووي. إمام النووي صحيح قد درجان حديثا صحيحة. وعنه أيضا قال. وعنه عبد الله المعمري الراهين سيوديس أماس. قال رسول الله. قال نجي رسول جيجا. ليأتين على أمتي. ليأتين أمة خيرا ندفوتا. كما أتى على بني إسرائيل. وانما يهودا ردفوتا. حذو النعل بالنعل. تمسان هوبا تكوني دفا. حتى إن كان فيهم. حتى إن كان فيهم أمة خيرة تمتوت. من أتى أمه. نمني هذا الديب وعلانية ظاهرة. لكان في أمتي من يصنع ذلك. نما قصد لقو أمة خير سجرا رفوتا. وإن بني إسرائيل. ور بني إسرائيل من يهودا جان. افترقت على 72 ملة. خرا 72 والدبل. خرا بك 72 والدبل. وستفترق أمتي. أمني خيهوني والدبو جرات. على 73 ملة. خرا 73 والدبو جرات. كلهم في النار. هندنو إبدا قلا إبدا سينا. إلا ملة واحدة. تكمل إبدا سينا. قالوا. جان دوبا. من هي يا رسول الله؟ تكتين جنة سينتو سنين يا إرقى ربي. قال. جاء. ما أنا عليه وأصحابه. والرقبتي الرجر. وأنا في صحابان الرجر جج. والرقبتي. وأنا في صحابان الرجر. قبتي تدرج جنة قلا. وأني فرق جان هندي. فرقة أهل السنة والجماعة ملي. فرقة المنصورة ملي. طائفة منصورة ملي. فرقة الناجية ملي. أهل الحديث ملي. أهل الأثر ملي. والنجرة هندنو إبدا سينا. والنبي الرجل أهل السنة والجماعة الرجل. رواه الترمذي أوديس. ولمسلم عن أبي هريرة رضي الله عنه مرفوعا. مسلم كجو أبا هريرة رافوده. من دعا إلى هدى. من دعا نمني آمي كما خراق جيلو. كان له إسلام النت نمني آمي. إسلام النت نمني آمي. كان له من الأجر. Isaaf ta'e ol koyi. كان له من الأجر ثوابا galatarraa ta'eef. مثل أجور من تبعه. Qadriin takkaa likkiin hammi sawaaba nama toltuu sin jala deemeetii jira. لا ينقص ذلك من أجورهم شيئا. Ujuura warratti dalagee sawaaba warratti dalagee irraan irratu. ومن دعا إلى دلالة. Gara kufrii, gara jallinaa, gara dilii namni nama yaame. كان عليه من الإثم مثل آثام من تبعه. كان عليه isarratti diliirra fakkiin dilii warra hamtuu san jala deeme. لا ينقص ذلك من آثامهم شيئا. من آثامهم badii balleessaa isaaniirraa waa tokko. Namni hamtuu dalaguu fi kan koottaa hamtuu tana dalagaa jiru tokkichu. Namni khayrii dalagaa jiruu fi namni khayrii dalagu tokkichuma jechuudha. وله عن أبي مسعود الأنصاري رضي الله عنه قال. Ni jee. جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم. Gurbaa tokko rasuulatti dhufe. قال. Jee. إنه أبدي بي. إنه أبدي بي dhabaan na godhame jechuun harkaaniin lafa qabadhe waanii yaabbadhee deemuun narraa du'e ashaan kiyya. فاحملني. فاحملني waanii yaabbadhu na godhi waa naa hanni. فقال. Jee. ما عندي. Waanin sii hannu waan qabu. فقال رجل يا رسول الله. Gurbaa tokko jedhuuba yaa ergaa Rabbi. أنا أدله على من يحمله. Nama isaa hannu irratti hin qajeelchaa yoo ati dhabde nama hannuufi jira nama hannuuf irratti hin qajeelcha. فقال رسول الله صلى الله عليه وسلم. Duuba rasuuliin akka je. من دل على خير. Namni khayrii takka irra qajeelche. فله مثل أجر من فاعله. فله مثل أجر فاعله. فاعله. Qadruma sawaaba nama toltuu san dalageetii jira. صلاة. Sa'a 7. Adana.